یار فیصل، ما سوچگا یار، وتی کاروبارے کنے یار، کہ مزدوری میں اڈ درتا ہوں یار۔ گڑا گٹر صاف کنے؟ ارے، ارے، انسان ہے تو کو بل، ارے، جنن نے پنچے، ما زانا دا بنگی۔ تو وتی کاروبار ہے استاد؟ ارے، گڑا شی مطلب اے نہیں کہ مطلب اے ما ونجی بجنے، گٹر صاف بکنے ما، بٹے ٹی اے جنے۔ آؤ، شک۔ شک پچے، یا دکانے کسے، کوئی نہ کوئی ہنرے کنے۔ آؤ، ہمیں، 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 ہمیں کار کنے، ہمیں کار۔ وتی کارے کنے۔ کنے گڑا استاد؟ ارے، نہ، ارے، تجھی کنے تا مارا تا پہلے مطلب چے کو نہیں، اڈے درتگا میں، مارا ڈنڈا جاگا نے۔ چے بکنے؟ سوچ کم تو۔ بڑا سوچ، اگاں تو سوچگا ہوا، بل مارا یار۔ تو ہلکا آواز کشتی، لبز منی گبا لگ گیا ہوا۔ ارے، بگڑا لبز رتانی ما چے کنے یار۔ چمکو، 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 ما بچار ہوتی، چمکو، مولانا۔ وعلیکم السلام، بابل جان، چے حال ہے؟ خیر، الحمدللہ۔ جا رہو گیا، پگڑی مگڑی مرچی بستا تو۔ اے، تئی تو للا رڑے۔ ترا ما گو نا، اچو مگو یار، ترا ما گو نا، اچو مگو یار، تو تی دپا تو دار۔ تو چمچے داشتا صاحب، خبر تو۔ انگو، بابل ما سوچتا کاروباری ہے۔ کاروبار ہے۔ ایسا کجے انگا نوکی بس سوچتا جمع کنا۔ پیسہ جمع کنے، کاروبار ہے، انی وچ سوچ گئے۔ کاروبار۔ پہلے پیسہ جمع کر، اندر کاروبار۔ چل، کاروبار چے کنے؟ دراصل ما سوچگا نا، ما ریسٹورنٹ پچ کنا۔ چیئے ریسٹورنٹ پچ کنے؟ ناما تو سیدھا در ریسٹورنٹ۔ اڑے، دا بھی منی پولا نا پچکا، بیا، بیا پولا۔ چمچا پال نا، اچھی پال، پال۔ ما بٹے ریسٹورنٹ پچ کنا ما، ما میں سوچتا۔ بٹے ریسٹورنٹ، بریانی چلوس کی سجنا نا وٹ و باچے کن۔ ہاں۔ بٹے ریسٹورنٹ پچ کنے۔ واہ، واہ۔ یہ دو طرفی نکے جالا پر ہے صاحب۔ بڑا تو، تو یار منا مشورے بدے دا، اور شما تو پیسہ جمع کر تو مشورہ دے، پیسہ نہیں سی تو۔ اب رش کہاں؟ کا یار، تو دل کتا تو مارا یار۔ گو۔ تو برو۔ اب رش کہاں؟ ارے تو اچھا مگو، تو برو یار، تو برو، تو برو یار۔ اب رش کہاں؟ برو۔ ابے، استاد۔ ارے تو بلے یہ گھونسلہ پر۔ دتانے پروشا۔ لوہا والا۔ ارے دتانے پروشا، دتانے تو بلے نا یار۔ تھوڑا صاف کر۔ یار، آئے مشورہ مارا دیا یار، تو آئے نا میں دیکھ کے دیکھ کے کہے گا۔ بے مشورہ نہ دائیں، الٹا مشورہ زیری۔ بہتر اسے دھرا، دھرا۔ ارے، جا، جا، جا کے دھرا۔ ارے، انچا کیا ڈوک پوک رام دے یار، تو برے یار۔ جام والے، جام والے۔ وہ منا سپیر کو جام والے۔ ارے تو، ارے اس کا جام والا بھی منی کلا کاروبار سر رہے، بڑی شکرا بھی دوستو کنے۔ جام والا، اوست، اوست، اوست۔ ایر تو کہاں؟ 2 روپے کترا؟ اے چاہے 2 روپے، 2 روپے۔ ما بلوچ آں، بندی نیا ما۔ بلوچ ہے، بلوچ ہے۔ ہاں، ما ارے، ارے، بلوچ ہے۔ بلوچ ہے، بلوچ ہے۔ نن، نن، نن۔ روپیہ سے؟ روپیہ سے نیا، 180 روپے کلو ہے، 180۔ مطلب جامے تو کا کمائی باز ہے بڑا۔ ہاں، کمائی ہے بابا، یہ ترا خبر کاروبار ہے منی، زبردست کاروبار ہے منی۔ ٹیسٹ تو کنا نا، ٹیسٹ ما ترا کنا، بلے جام گرتا، ہاں۔ اگر شما تتکے تا گڑا شما گندگے چاکو ہے۔ نہ، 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 ما گرے، ما گرے۔ کنگلا نہیں، کنگلا نہیں، ما گرے۔ سیاہیں چربی سرا میں سوچا چاکو نہ چلی۔ چون نہ چلی، سیاہیں چربی سرا چون نہ چلی۔ پورے نشے دستا مدے یا۔ ارے، اچھا کیا بستی مکنا ہے نا یار۔ پورے نشے دستا۔ یار، اے میں دل تو آواز لگا۔ یار۔ لال گلابی جام۔ مسالہ پیسہ لگا ہو۔ اے تو زانا چے مارا جاوا چے متگے چے۔ مسالہ پیسہ لگا، بچارے مسالہ بچا۔ یہ انچو یک یک کے دیگے، وہ ننگر دیگے مارا۔ استاد تو پاپی ہے تو سکو ورگ ہے۔ ارے واہ، ٹیسٹ کیا؟ چچے کلو بھی دیا، شابا جلدی بھی کرے، شابا پٹاپٹ۔ ہیں؟ چچے کلو۔ بابا ٹیسٹ تو کتنے کلو چے بھی دے۔ وہ تو اچھا کرنے کا یار، ٹیسٹ ہے بھی کلو۔ ارے گڑا شما کاروبار چو کلو نا، گڑا منی شما پیسہ نہ دیا، شما گڑا کاروبار۔ ماتے جامانا واپا ترا تائیں۔ ارے، ارے انسان بن یار، یہ کوئی حرکت ہے، کوئی طریقہ ہے؟ پیسہ کچھ تو جام وارتگا ہی ہے۔ منی کرا مسئلہ ہے نہیں، منی کرا چاکو یا موت لاپا چے کشا۔ اے۔ بس نا۔ وتی جاما کشا لاپا چے سو تو ڈیڑھ جام وارتا، ڈیڑھ۔ شاباش، جلدی کرے نا۔ ارے، ابر اسکا، ابر اسکا، کونی مارو، ابر اسکا۔ انی منی کرا پیسہ نہیں نا، جب میں کاروبار کنا نا، جب پیسہ کے متی پیسہ، جامے پیسے نا ترا دیا ما۔ ارے، بارگے زوم، تو خالی شے چست کنا، کاروبار کرے، رندے ابر خالی تو شے چست کا منے پیش دارے۔ چستے کنا ما، چستے کنا ما۔ ہوش، شے چست کا خالی پیش دارے بنا تو۔ ارے دادا، ما باڈی بلڈر ہے تو وہ چے رے؟ ارے، کاروبار چستے کا، چستے کا۔ شاباش، پٹافٹ، یار۔ پٹافٹ کشے منی پیسے نا۔ ہاں، تو شاباش۔ ایر کوتا۔ تو کش پیسے نا رے، شاباش۔ ابر اسکا، ترا پیسہ لوٹی۔ ہاں۔ چکا پیسہ بکتا تے اب جامے۔ نونے پو۔ نونے پو؟ نونے پو چکرے؟ یہ کچھ مادے پیسہ بھی دے۔ اور مگو شکل کے نا، کس کا کس کا مار کرنا، بس، دارت بچا۔ اسکا، اسکا۔ نونے پو۔ صبر، نونے پو، گوڑا ملی، اکی تی جامع زورا، گوڑا بدے نونے پو۔ اے نونے پو۔ ارے، ارے، میرا پیسہ لے کے بھاگ گئے یہ لوگ۔ ارے، میرا پیسہ لے کے بھاگ گئے، غریب آدمی، میں کہاں سے لاؤں گا یار، ابھی پیسے، میں غریب بندہ ہوں یار۔ پادا تو، پادا۔ ارے مغرب ٹیم کیتے نا، میں دل ملا سندھی۔ ہاں؟ اے بنگالی بوتا، بلوچی بوتا۔ ہوتا علم نہیں تجھے۔ اے پونے پوچی بوتا شی ہمارا کو۔ باقی پونے پوچی۔ اے چی؟ پہلے تو یہ چم دستا، چم تو سورے تا چاکو ہے تو۔ اے، پیسے آ گئے، تو بنا۔ جادو کی تو نہ بوتا ہے۔ ارے یار، منی دلے سستے ما کوئی چاکو آ بکتا۔ تو دیما آ کپا کا ہمارا لبز لگ گیا، استاد پر۔ تو یار، منا کے کیا بیزار ہے بھلے یار۔ تو بیزاری ہے کار کنے۔ اے جی۔ مان آیا استاد۔ ارے تو برے یار، لوا با کنے۔ ور تو پہلے راضی کا۔ راضی کنے نا۔ چمکو، بتا تو لوہے والے، ٹین ڈبے والے۔ ارے، ادا یار، ادا یار۔ لوہے والے، ٹین ڈبے والے۔ لوہا والا، اے ریڈی ترا گونے تو چکا کمے نے۔ بس چکا نہ۔ ارے، اے، ترا گوش بجا یار۔ بس یہ سیکل گرو ہے۔ ارے، اس کو، اے، اس کو، چکا مکا مجھے، ترا میں کتے گا بھائی، ترا میں دوستے نہیں۔ منی چکانی لاپی چما چے کنگا تا؟ ارے، تو چکانی لاپی، تو چکانی لاپا ما چے کنگا تا؟ ما چما بوریا بڈا کنگا تا، محنت کنا کارا شانا ما۔ تی چم بٹم پاتا ما بورا بڈا کو۔ تو حد کرے گا یار، تئی گما اور بیتا نا۔ بڑا ما وا برا نا، ما صحیح گا۔ بڑا مکلے شما دوسری اتکے تا ادا۔ تو روچے چکا کمے نے شیئر سرا؟ ما روچے 350۔ تو ریڈی چکا رہ گئے؟ ریڈی منا چی مہنگے، 10,500 روپیہ۔ 10,500 روپیہ؟ ہاں؟ 40 روپے ٹوال نہیں ریڈی ہے چیرے۔ نہ، اگر ما اگر بگڑا سی تو منا چکر رہی ہے۔ تو 15,500 بدے۔ واہ، وہ 10,500 کرتا تو۔ رنگ کلر بھی تو کرتا تو۔ میں کارے نہیں۔ برو برے۔ بر بر ہوتی ریڈی ہے، بر۔ برے یار۔ بر کے نہیں شما اشتاری تا۔ لوہے والے تین۔ ہیلو۔ اڑے 12 لکھ روپیہ ما یہ داتا نا۔ جاؤ تی دبا بند دا، کوئی بھی انچو شاری مکان۔ آؤ۔ بس استادا نا شت استکنے شتی لوگ بنے تا کہ پیسہ پواچی آتا۔ ہاں، پشتے منی جاگہ جو ہے سے یا سی سی بے کنے تا۔ صحیح، صحیح۔ السلام علیکم۔ صبر کا۔ ہاں۔ بس صحیح، صحیح۔ اے۔ اچھا، ترا میں سلام کو تو مسلمان ہے نا، تو سلام ہے، علیکا وا گر میں بنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، الحمدللہ۔ شور چیا کوتے بھائی تو؟ بھائی، بھائی، ما دست بندہ شی بارے، یہ مطلب سلام داتے تو ہمارا جواب نہ داتا، ہم اس کا یہ شور۔ بزی کمو بیتو کو پونے تو کا۔ تو کنا ما بھی بزی ہے، ما زانا پارکے من تو میں ما بھی بزی ہے، میں ابرا ہوا۔ ٹھیک آ رہے۔ یہ تو لوگ بنے تھا۔ کجا تے آتا اچھو تو؟ وتی گاں، خاندانی رئیس ما۔ انہاں ما ترا کو تو چیتا۔ بلے نا یار، ما ابرا ہونا، ما ابرا ہونا۔ بھائی، بتا تو خاندانی رئیس ہے منا، لیکن مارا بھی انچے مشورے بدے تاکہ ما بھی وتی کاروبارے بکنے۔ تئی گرا چکا پیسے ہیں؟ چکا پیسہ میسہ نے۔ منا شکل آ چہ شما دزے لگتا۔ اے تو ہے۔ گڑا تو تی پارٹنر مارا بنے۔ جب تو پراپرٹی کہتے، نیم نیم، پیسہ بھی کہ میں کہتا۔ شمارا وتی پارٹنر بنینتا۔ ہاں، گڑا۔ حالت آوا بچارے شما وتی۔ مئے حالت چی ہے؟ کانٹ پرے مارا۔ جن نے شما۔ واہ، جن نے ما شی حالت آ گرے۔ پیسہ گمنڈے استاد چیا؟ پیسہ گمنڈ مکا اکا، یہ پیسہ مرچی یا باندا نے۔ چی کاروبار تو کنے؟ بس تو پارٹنر بنے، مارا کوئی بھی کاروبار بدے، مارا قبول ہے۔ کاروبار لائق تو نے، ترا جب خبر نے ترا چی کاروبار کنگی، بلے ما وتی پلاٹانے ابرا بیتگا، شما ابر بھی منی گتو کو تتا۔ چلو بروے۔ کاروبار کنے تا، کسے کے ٹکا ہی گون تے کاروبار۔ انگو، اے، انگو، زیادہ برم برم مکا، ما ہوٹلے پچ کنا، ہوٹلے پچ کنے تے منا، ہوٹلے پچ کنے تے تو منا۔ پیسہ کجا شمے؟ پیسہ تو مارا پارٹنر بنے، پراپرٹی کے نیم نیم کنے، بڑا پیسہ کہے نا۔ 50,000۔ ہاں؟ 50,000۔ 50 روپیہ نے تو 50,000 ہے۔ چلو، چلو، بروے ٹیما ضائع مکنے، بروے چلو۔ تئی چے ٹیم ہے؟ اڑے بل زنڈ سرا برے۔ ہاں۔ بروے۔ بیکاریں مردم برے کوا کوا چی کایا، مڈل کلاس۔ یہ تو کجا چیزو؟ ارے اکائی مارا کو دزتا شما۔ تو پدا مارا استاد سٹے وارے میں ترا۔ تو سٹا بل۔ یہ خرگوش کا گندگا ہے۔ بلے روے شیا گرے دوست کنے۔ سلام علیکم۔ کیا حال ہے واجہ؟ نندگے تو صلاح بدے، اڑے ظالم۔ تو وہ نشتگے، گڑا ما وت نشتو۔ اچھا، دگہ سنا؟ دگہ برابر۔ ارے حالا بدے، چے کاروبار کنگا تو؟ پنکھا ہوٹل چوکیدار ہے استاد۔ شکلا بچار، دودھ والا۔ ہاں، اے گلی پہ گلی چٹی با کنے۔ ارے ارے منا مزہ ہے، ارے ٹیلگا جال کاتی۔ چی ہے؟ ارے پکڑے سرا۔ استاد ہے گنا۔ وا گلی پہ گلی چٹی با کنا۔ کے پکڑا با کنا تمنی روزی ہے۔ چیا تو با کنے؟ چیا تو با کنے؟ چٹنی تو چیا با کنے؟ منی مرضی۔ تئی چونی مرضی علی؟ شما زانا خاندانی چٹنی والا چے؟ ارے منی دفعہ چو مگر اڈو برو۔ تو چے کنے؟ تو چے کنے تو؟ تو ماکسا بجا، کہ تبنا تو اور بھی لبزا۔ ماکسا بجا۔ نہیں ابر کن۔ چی؟ ہلے دکا۔ کو اے، اے، چے برے؟ ماکسا لائن ابر کا۔ اپے، برم دی، برم دی تو، برم دی۔ ہاں، برم دی۔ منی ابر اس کا تو زانا بدماش ہے۔ ہاں، بدماش ہے۔ ایہ گنا ابر کا۔ ارے، ارے، ابر اس کا، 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 شمارا اڑے گوس بجا، چٹنی باکنک زنا گونے، منی سیاہیں دن چو سورے کتا، مرو بیر باکنا۔ سیٹھ ہے یار۔ سک جتے استاد ما لیکن۔ او یار، بلے ظالم ہے تو بھی سک جنے نہیں کسا مزے ہاں۔ تو رشکا۔ حسین نشتا۔ نی ہاں، نی ادا دست دست مکان، ادا خالی مشورہ دست کنے۔ ادا نی مزہ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم حسین جان۔ الحمدللہ، نوازم چون ہے؟ طبیعت وشی؟ شکر اللہ تو حسین آگا۔ تو سنائے نن نا۔ ہاں۔ یہ سنائے نے بارے حال کنے۔ ہاں، کیا برابر۔ گردگا ہے تا مرچی؟ یار من تو گردگ گردگا، تران چکران ما ترا دستے ما تئی کرا یتے۔ چی خدمت مکا، خالی مارا ایک مشورہ ہی بدے بس۔ یہ مشورہ لوٹی بارے حال کا۔ یار ما سوچتا ہے یار کاروباری ہے۔ کیوں کاروبار کرنا؟ کوئی بھی ریسٹورنٹ نے بھی، بھی، ہوٹل نے بھی، بھی، کوئی سکو والے ٹی اے بھی، بھی، کوئی بھی انچے کاروبار ہے بھی، بھی یار ما سوچتا ہے۔ نہ تو کاروبار ہے تو، تو سوچتا شرے ابری۔ ہاں۔ گوا تو پیسہ جتو جمع ہے نہیں تھی تو والے۔ نہ، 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 200 روپیہ جمع ہے منی کرا۔ 200 روپیہ تو، تو کاروبار کنے۔ یک کاروبار ہے، بیچ یہ تو اگر تو کنے۔ ہاں، بارے۔ آلو چاٹ بنین، ہاں۔ باپ۔ آلو چاٹ چے خرچہ در کے؟ بس ریسٹورنٹ ہے، ہوٹل ہے، خرچہ ہے، اس نے نا 2-3 لاکھ روپیہ خرچہ کے تو دکھ رہا ہے یار۔ بڑا ما جمع کنے نا۔ آؤ، ما کارے۔ کجا دی کارے؟ نیشنل بینک کا لٹے کا ہے استاد۔ منی پتا تو بھائی۔ ٹھیک ہے نا تو؟ نہ، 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 ما کار دھندا والا مردم ہے بھائی، ما دوسرے طرح لگ گئے۔ آلو ہے ویسے تیرا کیوں لگ گئے کاروبار؟ نہ، آلو ہے۔ آلو ہے کاروبار منا۔ اور چے، چے مطلب ٹھیک ہے، 2-2.5 لاکھ، 3 لاکھ روپیہ در کے۔ در کے نا جمع کنا نا، کلو کے گلا، کلو کا مان کنا نا۔ تو جتو کی باری؟ ارے تنخواہ کجے ما کار ہی نہیں، ما تنخواہ کوئی آتے کے۔ کار ہے، 200 روپیہ ہی دی، اور تو کاروبار ہی کنگے، ریسٹورنٹ ہی جنے، ہوٹل ہی بچ کنے۔ جب کارے کئی 200 دنانا بزی، ہاں۔ وہ ماوے کے نشانہ اڑائیں۔ ارے، ارے، مجانا۔ ارے، منی، منی، منی ابراش کہاں؟ ارے، چلو، ابراش۔ ہاں، یہ گنا ابر ہی کنا۔ ارے، تو سچے یار والا۔ یہ ابر کنے، ارے، جلی دے بلے کے۔ خوشی ارے منا پنچے جتگی۔ ارے تو میرے مارا خوشی یار۔